مرا ݙتے ہنس۔ رب تاں او طاقتیں والا ہے۔ رب دی طاقت کیا ہے؟ رب تعالیٰ تاں او طاقت والا ہے، کن فیکون، الا چھوڑیندے، جمل جہان بݨا چھوڑیندے۔ اے جو کجھ تہاکوں نظر پیا آندے، اے اوندے ہک کن دا شان ہے۔ سبحان اللہ۔ نبی سئیں صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیندن کہ اے جیڑھے ستے زمیناں ہن، ستے آسمان ہن، رب دے کن دا شان ہے۔ سبحان اللہ۔ رب کن فرما چھوڑے، ستے زمیناں ہی بݨا چھوڑے نس، ستے آسمان ہی بݨا چھوڑے نس۔ اے جو کجھ تہاکوں نظردا پئے، اے رب دے کن دا شان ہے۔ سبحان اللہ۔ اے رب دے کن دا شان ہے۔ کن الا چھوڑیسی، سب کجھ بݨا چھوڑیسی، مگر انسان تیکوں جیلے بݨائس نا، ول کن اچ تیکوں شامل نہیں سی کیتا۔ اللہ تعالیٰ ارشاد فرمیندے، خلقت بیدی، میں تیکوں جیلے بݨایا ہا، میں ہتھیں نال بݨایا۔ سبحان اللہ۔ یارو، کن نال بݨاوݨ ٻئی چیز ہے، ہتھیں نال بݨاوݨ ٻئی چیز ہے۔ ہتھیں دا شان کتھاں تے کن دا شان۔ رب آہدے، میں تیکوں انسان ہتھ نال بݨائے، صرف بݨایا نہیں سی، ول فرمیندے، انی جاعل فی الارض خلیفہ، اے انسان، میں تیکوں اپݨا خلیفہ بݨائے۔ سبحان اللہ۔ رب دا خلیفہ ہووݨ کوئی چھوٹا عہدہ تاں نہیں۔ رب فرمیندے، انی جاعل فی الارض خلیفہ، میں تاں تیکوں اپݨا خلیفہ بݨائے۔ ول چھڑا خلیفہ نہیں سی بݨایا، ول آہدا ٻیٹھے، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ تعالیٰ ارشاد فرمیندے، میکوں تین دی قسم ہے۔ تین سمجھدے وے؟ انجیر دی قسم ہے۔ تے انجیر دی رب قسماں کیوں چیندے؟ اللہ چار قسماں چاتن۔ فرمایا، جݙاں آدم صفی تے رب تعالیٰ دے درمیان ایویں رس رنج تھی پئی۔ توجہ کریسو۔ کپڑے لہیج ڳئے۔ ہݨ آدم صفی اللہ درختیں دو متوجہ تھئے، آکھیونے، درختو، کل تک تاں میݙے اتے جند قربان کریندے ہاوے، اڄ پاتر ݙیسو؟ سارے منہ بھنوا ڳن۔ انجیر کول جو ڳن، انہیں آکھیا، سئیں، تساں پاتر منگدے وے، ساݙی کھل ہی حاضر ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حکم تاں کرو۔ انہیں ہݨ جیڑھے ویلے آکھیا نا، میݙی کھل ہی حاضر ہے انجیر، او آکھݨ لڳے سارے درخت، بھئی اݙے رس رنج تھئی کھڑی ہے، توں کھلڑی حاضر پیا کرینیں، پئے ماریا ویسیں، پاڑوں پٹیا ویسیں۔ اوں انجیر آکھیا، تہاݙی نظر ہے آدم دی تصویر تے، میݙی نظر ہے محمد پیر تے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تساں ݙیہدے پئے وے آدم صفی کوں، میں ݙیہدا پیاں محمد نبی کوں۔ فرمایا، ہیندے اندر تاں محمد دی تصویر ہے۔ جیلے اوں نبی سوہݨے دی، تیݙے میݙے آقا دی سنڄاݨ چا کیتی، اللہ فرمیندے، والتین، میکوں ہیں انجیر دی قسم ہے۔ سبحان اللہ۔ زیتون، میکوں زیتون دی قسم ہے۔ زیتون دی کیوں قسم چاتی سی؟ فرمایا، نبی سئیں ہیندا مسواک کیتے۔ وطور سینین، طور پہاڑ دی رب قسم چاتی ہے۔ وہذا البلد الامین، فرمایا، میکوں قسم ہے شہر امین دی، جتھ جا ہے میݙے نازنین دی۔ سبحان اللہ۔ اللہ تیکوں جائیں ݙکھاوے، جیلے ݙیکھسیں ول کیجھاں سوہݨیاں جائیں ہن۔ فرمایا، رب قسماں ٻیٹھا چیندے۔ اچھا، رب قسماں کیوں ٻیٹھا چیندے؟ سبحان اللہ۔ ہوں بندے دی قسماں چ چار قسمیں دا مقصود اے ہے، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ فرمیندے، میکوں مقصود قسم حضرت انسان ہے۔ مقصود قسم کیا؟ رب ہوں انسان دی قسماں چیندے جیڑھا سود خور ہے؟ رب شرابی دیاں قسماں ٻیٹھا چیندے، یا جیڑھا مسیتیں دے سپیکر لہیندا کھڑے رات دا؟ رب ہونجاں قسماں چیندے جیڑھا یو پی ایس سی مسیت تے لہائی ونڄے؟ بھئی اونجاں قسماں رب نہیں چیندا۔ رب کینجھاں قسماں چیندے؟ رب چیندے تاں حضرت عمر سویں جوان دیاں قسماں چیندے۔